اچھا؟ سائیکل پشتا بیگے بستا۔ دانا کجا دل مانگے؟ ما روگا کل ملیرا۔ تو کل ملیرا چی کنے؟ تو گار بے۔ گپنچا تو گار بے۔ ما دگرا گار کناں، ما چتو گار باں؟ بلکہ تو یہ سائیکل سرا روگا ہے۔ او ابا، ما وتی دوم سرا روگا۔ تو گنوک ئے؟ ترا شدے کشی، یہ سائیکل سورو شت نہ کا۔ ابا، ترا زانا من دوم مان نئے؟ جنا تے گوں وتی دوما۔ ہاں بچکاں، یہ چیاں شمارا گونا؟ یہ میں گودا، ما روے کل ملیرا۔ یہ وہ گنوکیں، شما اشی عقلا کپتگے۔ یہ سائیکل کجا کل ملیرا رو؟ مارا جلیلا گوشتہ یہ رو۔ جلیل نا، شما کوری بیارے، یہ سائیکل پیش بدارے، یہ سائیکل کل ملیرا نہ رو۔ ابا، تو چو من نہ مننے، ما برانی پیش داراں۔ جلیل، گڑا دوما ٹیل ما کتا؟ ہاو، ٹیلا پلے۔ گڑا ما وت گداں بیگا کنے، رویں نے۔ ابا، وتا سنبھال، ما ہمشی روگا ایں، دو سہ روچ بعد کائیں۔ منچو تو سہ چار روچ توکا، اشی سرا دو کوپان ارسے۔ ہاں جلیل، شما کجا گوں سر گپتگے؟ سائیکل ءُ بائیک پشتا بستا۔ ما روگا ایں کل ملیرا۔ تو کل ملیرا چی کنے؟ کل ملیرا ناچ کناں، کل ملیرا مردم چی کن؟ تو زہر گپتگے، ما ترا جستے کو۔ یہ گنو نئے، یہ سائیکل کل ملیر۔ تو یہ سائیکل سرا کل ملیرا؟ مراد، بیستی آپ، بیستی آئل، یہ سائیکل پشتا بند۔ یہ کجا کل ملیرا رو؟ جلیل جان، یہ اچ میں دوما مان نیارگاں چیا؟ دودا، شما زار کئے، ما روگیں کل ملیرا۔ شما کل ملیرا زانے؟ شما ہمراہ کئیں؟ منا نہ لگی سائیکل کل ملیرا سر ببی۔ ما روگیں وڑمالہ، زرین خان زیریں گوں، نی رویں کل ملیرا۔ زرین خان، آل پاکستان ٹورا، سائیکل سر رو، ما دے کل ملیرا سائیکل برت نہ کنے۔ زرین خانا، یہ وڑے کلنڈے سائیکل گون نی، آئیے اسپیشل سائیکلاں، وتا گنو مکنے۔ مئے دوم زانا اسپیشل نہ؟ جنات وتی دوما، شر یہ شر سوچ ورکا داتا، اش سرا برے کل ملیرا۔ The great Z کے یوٹیوب چینل ما چارتا، آ سائیکل سر را ٹورا، مرتا ما بھی رہیں۔ زرین خان ءِ سر ہیلمٹ، یہ سائیکل قیمتیں۔ گپ نہ لوٹی، سوار بے پارٹی۔ شر ابا وشیں۔ واجو، بس دوا کن، ما روگا ایں۔ منی دوا ایں، بلے شما دوا بکنے، شما یہ سائیکل سرا سوروا سر ببے۔ انشاءاللہ رسیں، پوٹوا راہ دیں۔ اللہ وتیں، شما گوں یہ سائیکلا۔